سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركون شانالي بيتسل بزلهم هو سلامكم بزح ترفي بللي كبرات حواتي أمكو عدمانا وشانالي بسلام مزاقو لما عنتي حيثلكم زمزاقو فيديو خاعه مالتيو بتعمي زحقو زينا يحيثلكم مزينيخو زينا زي ما نمسو كي يحرفو لكل سم انتان كبازح شير بلو مالتيو ونات سعود عرب أي تخالت مالتيو أبل علي حابشنا ويكعا أبل علي إثيوبياوان زن هو حاليت بتعمي يدني أيا فتعري حجزة مما ليسوت أصبون نجري حسب أيا خبل زفتو مالتيو أنا اتزحقو زينا نصفن تأيو نافتمو الفيديو قبلكم يكورات حواتي كرمي أجن قبلكم زفتو حد نجر اللو مالتيو نصفن تأيو أبزحز جزي مبزحتنا صراحة يلي كرمتي أبزحز جزي أو سعود عارب مالتيو صراحة يلينا كم تزفلت رمو يوتيوب يخون فيسبوك تيك توك بتشا بأونلاين سريح خاتم تأجن زي بوزح من قدرن هيمو بزي قاعد أمزي كوفيل كنت ركوا سرح فتحخن ويم دمو عاد خيركم مريت نجاز تلو تحاسو تخلو جزا خطا سرحوا لكم أخذ خبركم يخل ويكعني سرح بوتها فتوصوا بنشت النجار بز حزق زي مئة خلتا مئة شح تاي مئتي نشتين دا أرس بيتم كان كتجازو ناقدم فرجت أولا حر نقدر تجازيهم ورا سلذي نجازة خريك عبيانس نسلس ورحي تخاف ليهم كلهم ولس لازم خبره تنقصك هاكل ثلاثة ميتش جمير كان صراحة كتجمر تخيلي خايفة اللطية نزخول زخون جنزة زي كلكم يخيل عب سدس نيركن عد زخاركن تسفقاريس كن عد ناب سدس زين كتملسها تحاسف على خمعات مالتيو سلذي بزيادة أمن تخلكم يفتكرات حواتي تاتش سكرين سلك زي الناس بس يلنا كل صف تاتش سكرين على وينا بتسلك خنجركن كارد مليخن كسجانا جراتو على كارد مليخن تيك توك كنا نشرتت كنتو على فيسبوك كنا نشرتت كنتو على كبرات حواتي كتك أو مالب زي قد أمي يلابو فيسبوك يخاف لي تيك توك يخاف لي يوتيوب يخاف لي أنا بقول مداي سريح نعرسها نخلو زي قد أمي بتحتنا يلابو كمالتيو نياتهم بالسوشيال ميديا سريحاتهم زجنزة جزء خرايط خفللو نقدر فعادي توصلوا من ميت زعرل تخسر النجار يولكان من يولكان تيرات طقم بتشا أتاو بتشا مالتينا رجع بيت ويا معري صراحة سين كنت تجانا أزلخن بفيسبوك هنا بالتيك توك حز فيسبوك بتالي بتعمي زخفل فيسبوك حزي كوبرايت هي حتى تقال من تنيل قابل إيش النجار إيه زخفل ترى من جمرة فلور كلوكنا لوا سلزي كم دامات كن بقى أخت جانا خافتوا على سئل كنا وزي كنا خافتوا على مخن أفتر خوال النجار تتو على يمرز مالتينا بتالي رما أو عادين تايكن سرح لكن استجنكن جنزة من زي بالكن بتعزل لا تكن سلك جيرن كتسرحات خلاخن سلذي سرحة مالتيو تايك سرح تأي خبل الكن أنت نيكلا بتعزل لا تكن بتدخل عين التسد أزلتكن سرحن عرسخن كأيراك لكن يفتو كبرات حواتي إنها تزحقو زينا تاي نسو سعود عرب بونت فتية خموت زيري هابا حزون بتعمل زحقوس زينة أمتيات اللانية نستمتعي حزون ناي محرت أواج حذا متياني هنا حدا ورح زأكد بركز حدا ورح نشتيا قندمو نستخدم ناي من قيلو مالتو كم تزفلاد كرمي ورح فرقاني خونيو إقاماكم زتبلاشوكم ويكعز تبلغكم كاب كونترات بيت أفيخن بدأت صراحة زي حقانكم تسرحوا إقاماكم ناكالي كفيلكم ناكالي كفيل أيركم سرحوا إقاماكم استخاخلوا إلى نيرة أنا السوق بتاعهم بزح سربرس لو الناس رح يركب ولا كعد ما كرات حواتي نت إقامة زي سرح جنزة زي ولد ما ويكعني جنزة نهالو كفيل سينو زي سرح له كفيل نهالو جنزة سينو زي سرح دم عليو أنا زر جن أتعواج نسو كاوزوس ورحم فرقان جيرو بزح سوون تحبيسو زي سرح يسرح عليو حسخ عني أتعواج التناي محرة أعواج نماني زمل كتيلكمني مجمرة نسأل حزن أمنت كاب إثيوبيا ناف سعودي عرب متخلنا كم زي أمرا حاجريو جلزوا الوريلي نسأل استورحي حزن أمنت أفسد استورحي وشتي بس إيحا خمل لسلكن نسأل نسأل استورحي فيزا جزئي خن جوني زبحال نسأل استورحي فيزا جزئي خن زمات آخن ويكعب زمات آخم سأل استورحي توديكم ويكعد أفيهم ويكعن سأل استورحي لكم مازيكم نسرح يخون عطيكم تخلوا لكعب زغنا قد أمي سأل استورحي فيزا أنت توديو ناقدن قطعتها لكم لازم بزي منهم عينة قطعات نخطأتو سعود عرب
حق وصانيها مالتي نافت مول فيديو كابلكم يه فيديو كن سمعوا مالت حنت بعنتي سمعوا نا كالسه زي سمعوا زي رأيون كيهلو خاني شير بولم بتلي إذا قداي زي زملكتكن حنت بحنتي أدرام صوت فيديو مالتيو أهلا وسهلا بيالهن أهون وده مرجع لف بدقامي ملكام قيتا يمال داو سناي كساودي ود بيسبوچ الزغارا عند لنغراچو مفلغو بتلي ይህን በዚህ ቪዛ የመጣችሁ ወንድሞች ወደ ኢቃማ ይቀየራል ግን ከፍተኛ ምስጥር ተይዞ ነው እዚህም ጋር አንድ ጥንቃቄ ልታደርጉ የሚገባችሁና ማስተካከል ደግሞ እምትችሉ እድሉን እንድትጠቀሙበት ስለሆነ በጥሞና እስከ መጨረሻው ድረስ እንድታዳምጡኝ ደግሜ በአክብሮት እጠይቃችኋለሁ ማለት ነው። የማለዳው ሰናይ መረጃ ከሳውዲ እነሆ አስደሳች የምህረት ትዕዛዝ ተላልፏል ይላል። በጉብኝት ሳውዲ ገብታችሁ ለመውጣት ለሸገራችሁ በየትኛውም ጊዜ ወደ ሳውዲ አረቢያ በጉብኝት ወይም በዚያራ ገብታችሁ ወደ ሀገር በወቅቱ በተፈቀደላችሁ ጊዜ ባለመመለሳችሁ ቅጣት ለተላለፈባችሁ ዜጎች የሳውዲ አረቢያ መንግስት ከዚህ በፊት ጥሎት የነበረውን የገንዘብና የእስር ቅጣት ሙሉ በሙሉ በማንሳት ምህረት ስለማድረጉ መረጃ ደርሶኛል ይላል። እንኳን ደስ ያላችሁ። ስለዚህ በዚህ ምህረት መመሪያ መሰረት በጉብኝትም ሆነ በዚያራ ገብታችሁ ወደ ሀገር መመለስ ለቸገራችሁ ይህ ሰናይ መረጃ ነው። በምህረት አዋጁ መሰረት የተላለፈባችሁ ከፍተኛ የገንዘብና እስር ቅጣት ነፃ የተደረገ በመሆኑ ያለምንም እስርና እንግልት ወደ ሀገር መግባት እንደምትችሉ መጠቆም እወዳለሁ። የምህረት መመሪያው ለሳውዲ አረቢያ ኢሚግሬሽን የተላለፈ ሲሆን በምህረት መጠቀም እንድትችሉ አስፈላጊ ጊዜ ያላለፈበት የጉዞ ሰነድ ከኤምባሲና ቆንስላ መስሪያ ቤቶች መያዝ ይኖርባችኋል ይላል ማለት ነው። ለጥንቃቄ እዚህ ጋር ቅድም መግቢያ ላይ እንዳልኳችሁ ለጥንቃቄ በደንብ አድርጋችሁ እንድታዳምጡኝ እወዳለሁ። ለጥንቃቄ በጉብኝት ወይም በዚያራ ቪዛን በልዩ ሁኔታ ከፍተኛ የመንግስት ኃላፊዎች በሚሰጥ ፈቃድ ወደ ህጋዊ የሥራ ፈቃድ የሚቀየርበት ሁኔታ እንዳለ መረጃ ቢኖርም አብዛኛው ደላላና ጉዳይ አስፈጻሚዎች ይህን እድል የሰው ገንዘብ ለመዝረፍ ስለሚጠቀሙበት ጥንቃቄ ታደርጉ ዘንድ እመክራችኋለሁ ይላል። በጉብኝት ወይም በዚያራ ቪዛን ወደ ህጋዊ መኖሪያ ፈቃድ ማለት ወደ ኢቃማ ማለት ነው መኖሪያ ፈቃድ እናስቀይራለን ከሚሉ አጭበርባሪ ደላሎች ተጠንቀቁ። እንደሚቀየር ግን ወቁ። ምሳሌ በቪዛ በጉብኝት ወይም ደግሞ በዚያራ መታችሁ ኢቃማ ማድረግ ይቻላል፣ ግን በሚስጥር በከፍተኛ የሥራ ኃላፊዎች ነው የሚደረገው ማለት ነው። ከነሱ ጋር መተዋወቅ የሚተዋወቅ ሰው ነው የሚያስፈልገው። ነገር ግን ይህን እድል ተጠቅመው ደግሞ በጣም አጭበርባሪ ሌቦች አሉ። ኢትዮጵያኖች ትንሽ መንገድ ካገኘን የሰውን ገንዘብ ለመብራት የሰውን ገንዘብ ለመዝረፍ ስለማንመለስ ማለት ነው። ስለዚህ ክብራት حواتي ከምቲ ሰማዕኹም ማይኹም ብዙሕ ሶሻል ሚዲያ እናሰርሐ ይርከብ ማለት እዩ። ያው ከምቲ ዝፍለጥ ሕዚ بسلسة مدب يبزع عد زي حقه وخين سرح حدا بإقامة مزيو إقامة وخبالا شو اللي خل كالاي كعني كامل دام تأفين السرحة سالسة كعني خمزي سلسة ورحي فيزا ينوم زمات سلسة عيد من قد زي حقه ولا النادمو زي حقاويان ببحر زمات مالتي ያው ከም ተስፍለጥ ኢቃማ ዘስርሕ ሰበለ ይሐዝወን ግን ደሞ ብዙሕ ሰካ عني ከፊል ዘይውሉ ብኡልካ ገንዘብ ዘይውሉ ውን ይሄ ስለዚህ ካብ እንዳ ኮንትራት ዝጠፋ ወይ ከዓኒ ካብ ኢቃማ ዝተበለቀለን ሰባት ኢቃማ ከስርሐ ዘይደልያ ኣብዛ ዓዲ ክነብራ ዘይደልያ ግን ድማ መእተዊ ሳና ዓደን ድማ ኣለው ኣየን ያቱም ኢቃማ ተስርሕ ብዙሕ ገንዘብ እዩ ብኡልካ ደሞ ኣብዛ ዓዲ ብዙሕ ዓመት እንድሕ ዘይተቀመጠለ ኮይንካ ኪሳራ እዩ ከፊል ዝሳና ውን ነው ኣየን ስለዚህ نتي بإقامة سرح زنبرة عدو مات بقى عقم سانكم يكفي لسانكم دمو ككونترات أفاخن عدخن مأتوي أواجم تنانين أيلون سرح دمو تسفان جبر بعلت مدة تسفاية كم سرحو وناس عود عرب زيري هبة زي قبل علي إثيوبيان تجورو زي الحالات بتعمل يزيدنا أمانتي فتعال اللي بقى يغير اللايك في الزفوتو إنها كرات حواتي نسلس تورح الكن بأمر حجز مز آخر مالتيو زعدل زي تتقاملو مكنياتهم زعدل زي اندحر دقا
أمليتكن دقامي كالي تي أواج كالإكس كعد مز جزء كرح أكن سلازخل بفلاي ما دك أنستيو زي تمرع خن كتكونات خلا أو زعد زي ملي أي من الكان تايدا زرح خن سريح خن إذا نجار زي بزي منه زعت عد خن أتوها كتب هلا خلا خن تبي جزء تي عد لسه تأمل مالتيو كاو إقامة هك سرح يخلو نتولو بعمره حجز مز أخم ناي سلسة ورحي فيزا مالتيو بمنجست درجة يفا أي وزن إقامة خم حدثو يكالي إلى منجستي يفا على جندمو بمستر مالت ناي منجستها وأكل سرح تفوت وعارم تليو بمستر تزي خينو بيفاجن منجستي أي فكر مالتيو بمستر جن شحات هيك تسرح تخليها السوون كتكحر تخل عبز حزق زي حابشها مالتيو نشتى النجار يزرلي هاي سجنزب نخبر لعن نشتى منجر يزرلي ويفرجج كسرح لكم يخلوا ويكعني نسرح لنا جنزكم كتول عسلة تخلوا أنا بزيا يلا خلاي أبزيا حدرا مالتيو إقامة سرحنا من بحرينات هذه إقامة سرحنا ني بأمر حج سمت الناول زشو دخل كسرح يخليو عندما كان ميت حدا كل تيك ساق علم بي مبزحة جنزة من ينزل لعنا حدا راز النجار زي كيت مقرأ تاير إقامة كسرح الكن زخيل بإقامة مزاخن زي تبلغ أكن كعب إقامة إخن ككونترز أفخم بتشايو كابزي وزعي بحرينات هات النيخم جنزة كن كافلكن إقامة تسرحات اللي النيخن السلام لك خمتنا إقامة تبلغ حق وز إنه محرت عاجوز إنه كأس على دمه زين بحرينات هات إقامة نخسرحو حق كفكر يخد صلوا تجوار كلنا يفتقر مالتيو إلى وين حزن أبنت بحرينات هات كوينان بس ما يكعني خمسة ينتن بس ما بس يمنسل زخرة بحقاوي كمل لسا أي خلانيا إننا نستقون تزستخا خلهم دقامي بحقاوي مزين نخسر حتى زقورون صبو أيو بتشاقين كلنا يفتقر أيو ما زي لما نحاسي ونير مالن كلنا يفتقر أيو الناس أولت مقباري كبرات حواتي سلازي تها فيديو زي أتمثل نيرا تتقاملونا كالي سمنتان كريمتان كتقاملو دمو شير بولو مالتيو حساب ريدكم دمو كومنت صحافو لي تسمعكم إن أنا بدعم يزفتوكم أبزي أكلي أنا سسنايو